السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق 14 پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان هن کي روان ڪري پڙهنداسين، پوء هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 14. کارا. هي کارا آهن. ڳانا. هي ڳانا آهن. رازا، هي رازا آهن. کارا رک، رات جو تارا ڏس. ادا ڳانا ڏي، رازي جي ماني کڻ. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق، چيوا چو، ڏي زبر ڏ، حيوان نون پيش هون، 14، کي الف کا، ري الف را، کارا، کارا ۾ ٻه آواز آهن، کي الف کا، ري الف را. هي يه زير هي، کي الف کا، ري الف را، کارا، علامه آ، هي زير هي، نون زير ن، آهن، کارا، هي کارا آهن. گي الف گا، نون الف نا، گانا، هي يه زير هي، گي الف گا، نون الف نا، گانا، علامه آ، هي زير هي، نون زير ن، آهن، ڳانا، هي ڳانا آهن. ري الف را، زي الف زا، رازا، هي يه زير هي، ري الف را، زي الف زا، رازا، علامه آ، هي زير هي، نون زير ن، آهن. رازا، هي رازا آهن. کي الف کا، ري الف را، کارا، ري زبر ر، کي پيش کو، رکو، کارا، رکو، ري الف را، تي زبر ت، رات، جيم واجو، تي الف تا، ري الف را، تارا، ڏي زير ڏي، سين پيش سو، ڏسو، رات جو تارا ڏسو. الف زبر ا، دال الف دا، ادا، ڳ الف ڳا، نون الف نا، ڳانا، ڏي ي ڏي، ادا، ڳانا، ڏي. ري الف را، زي ي زي، را زي، جيم ي زير جي، ميم الف ما، نون ي زير ني، ماني، کي زبر ک، ڻي پيش ڻو، کڻو، را زي، جي، ماني، کڻو.